الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا ہوسٹ رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں سئیں۔ اور اڄ ساݙی بیٹھک دے وچ ساݙے پاکستان دا بہت بڑا نام، ساݙے پاکستان دا سرمایہ، پاکستان کیا پاکستان توں ٻاہر وی انہاں نے اپݨا نام خود بݨوایا، خوبصورت آواز دے مالک، خوبصورت سنگر جناب علی ایمان صاحب ساݙے اسٹوڈیو وچ موجود ہن۔ اساں سب توں پہلے انہاں دا شکریہ ادا کریسوں اور انہاں کوں ست بسم اللہ جی آیاں کوں آکھسوں، سڄݨ آون اکھیں ٹھرن، اور انہاں دے لکھ تھورائت کہ ساݙے اسٹوڈیو تشریف گھن کے آئے۔ انہاں نال اساں ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں پچھسوں کہ تہاکوں اے ڳاوݨ دا شوق کتھوں لڳا اور تساں کتنے عرصے توں موسیقی دے نال وابستہ ہو۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سب توں پہلے تو میں جناب رضوان قلندری، جھوک ٹی وی دی وساطت نال ایک بہت بڑا خوشخبری ہے کہ تہاݙا چینل ماشاءاللہ ہر کتے ویکھیا جا رہیا ہے اور بہت تیزی نال اے اپݨی ترقیاں طے کردا پیا ہے۔ اور جیڑھی خاص ایک وسیب دی آواز ہونی چاہیے، اے ٹی وی نے او کم کیتا ہے۔ ہر او شخص جنوں انصاف فراہم نہیں ہوندا، او انہاں نال رابطہ کرے، بہت خوبصورتی نال اس مسئلے نوں لوکاں دے سامݨے پیش کردے نے۔ اور انہاں دا مقصد کسے نوں بلیک میل کرنا نہیں، بلکہ انصاف لے کے دینا۔ تے میں اپݨی خوش قسمتی سمجھدا کہ رضوان صاحب نے مینوں اسپیشلی، میں اپݨے کم آیا سی، انہاں نے مینوں انٹرویو تے بلایا اور شکر ادا کردا ہاں اللہ پاک دا کہ اس پیارے جیہے چینل دے تھرو میں اپنے دل دی ڳلاں شیئر کراں۔ Thank you. Ali ایمان صاحب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں بالکل اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا ہے جناب۔ اور اچھا، مہربانی، شکریہ، نوازش، اور تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا ہے۔ تساں ملتان شریف آئے اور ملتان شریف دے اندر اساں تہاکوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ جی آیاں کوں آہدے ہیں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اور علی ایمان صاحب، ساکوں اے ݙسیسو کہ موسیقی دا شوق تہاݙا کتھوں لڳا تہاکوں؟ جی، میں بچپن توں شوق دے وچ ہاں اور کوشش کر رہیا اچھا سکھاں، ہالے وی سکھ رہیا، اچھا ڳاوݨ دی کوشش کر رہیا۔ اور جیڑھے ساݙے سنگر آ رہے نے سرائیکی پٹی چ، او استاداں کول جاݨ، انہاں دی خدمات حاصل کرن اور اپݨا نام پیدا کرن۔ اچھا ڳاؤ، نواں ڳاؤ، اپݨا ڳاؤ۔ اچھا علی ایمان صاحب، تہاݙے استاد محترم کون ہن موسیقی دے وچ؟ جی، اللہ انہاں نوں غریق رحمت کرے، میرے استاد فیصل آباد دے سی، بہت بڑا نام اعجاز قیصر صاحب۔ اور حال ہی چ میں دعا لئی وی اپیل کراں گا، انہاں دا انتقال ہویا، تقریباً کوئی 10، 12 دن ہو ڳئے۔ اللہ پاک انہاں نوں اپݨی رحمت سے کرے۔ بہت بڑا نام پاکستان۔ اور او اعجاز قیصر، مہدی حسن صاحب جنہاں نوں خود کہندے سی کہ یار میں تو گانا بیس میں گاتا ہوں، اعجاز آپ تو بعد بھی بیس میں گاتے۔ واہ واہ، اللہ رب العزت سب توں پہلے تے تہاݙے استاد محترم کوں جنت الفردوس وچ مقام عطا فرماوے، اور اوں توں بعد ماشاءاللہ ایک بہت بڑا نام اعجاز قیصر صاحب، پاکستان کیا پاکستان توں ٻاہر وی پہچاݨا ویندا اعجاز قیصر صاحب دا نام۔ اچھا، اے ݙسیسو علی ایمان صاحب کہ سب توں پہلا تہاݙا پسندیدہ سانگ کیڑھا ہے، ڳاوݨا کیڑھا ہے؟ جی، مینوں میرے فیورٹ سنگراں دے وچ مہدی حسن خان صاحب نے، اور میوزک میں سارا ہی سݨدا، ایسٹ وی ویسٹ وی، اور سرائیکی ایک ساݙی جیویں ہر علاقے دی ایک زبان سرائیکی اپݨے وسیب دی آواز۔ میں بڑی کوشش کیتی، لیکن میرا پہلا گانا ہی آن ایئر سرائیکی زبان چ ہویا، جیہدے چ میرے استاد جیہڑے تابو خان صاحب سی، میں ایز اے کمپوزر کم کر رہیا سی۔ اور افشاں زیبی دے میں تقریباً کوئی 10، 12 گانے بݨائے نے، لیکن میرے استاد نے کہیا، یار علی خود ڳا۔ میرا نکی نکی ڳل جیہڑا ساݙی سرائیکی دا شاعر شاہد بھائی، انہاں نے مینوں گانا لکھ کے ݙتا اور میرا اے گانا بہت زیادہ پسند کیتا ڳیا پنجاب چ اور انڈیا چ۔ اچھا علی ایمان صاحب، ساکوں اے ݙسیسو کہ تساں پاکستان دے وچ وی ماشاءاللہ ڈھیر سارا تساں موسیقی دے حوالے نال ڈھیر سارا پروگرام کیتے نے، ایویں ہی پاکستان توں ٻاہر وی تساں ڳئے وے۔ اچھا، اے بہت بڑا خوشخبری ہے کہ تہاݙا چینل ماشاءاللہ ہر کتے ویکھیا جا رہیا ہے اور بہت تیزی نال اے اپݨی ترقیاں طے کردا پیا ہے۔ اور جیڑھی خاص ایک وسیب دی آواز ہونی چاہیے، اے ٹی وی نے او کم کیتا ہے۔ ہر او شخص جنوں انصاف فراہم نہیں ہوندا، او انہاں نال رابطہ کرے، بہت خوبصورتی نال اس مسئلے نوں لوکاں دے سامݨے پیش کردے نے۔ اور انہاں دا مقصد کسے نوں بلیک میل کرنا نہیں، بلکہ انصاف لے کے دینا۔ تے میں اپݨی خوش قسمتی سمجھدا کہ رضوان صاحب نے مینوں اسپیشلی، میں اپݨے کم آیا سی، انہاں نے مینوں انٹرویو تے بلایا اور شکر ادا کردا ہاں اللہ پاک دا کہ اس پیارے جیہے چینل دے تھرو میں اپنے دل دی ڳلاں شیئر کراں۔ Thank you. Ali ایمان صاحب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں بالکل اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا ہے جناب۔ اساں سرائیکی۔ اساں سرائیکی۔ ماشاءاللہ جی، اساں سرائیکی، میری ٻولی سرائیکی، میں آپ سرائیکی، کیا بات ہے۔ علی مان صاحب، تساں ملتان دے وچ آئے وے، تہاݙی آمد سو سارے ناظرین کوں کہ سب توں پہلے او کیڑھا ایسا گلوکار ہے جیکوں تساں سݨا ہووے تے تہاݙے دل دے وچ ہک خواہش پیدا تھئی ہووے کہ کاش ایندی جگہ تے میں آواں؟ جی، ساݙے پاکستان دا بہت وݙا نام مسعود رانا صاحب، انہاں دا ہک اردو سانگ ہے۔ میرا محبوب آ گیا، من میرا لہرا گیا، دل کی امنگیں ہوئی جواں، میرا محبوب آ گیا۔ اے گانا میری زندگی چ ہلچل پیدا کر ڳئے اور مینوں گاݨ دا شوق پیدا ہویا۔ کیا بات ہے، ماشاءاللہ، بہت بڑا نام، پاکستان دا بہت بڑا نام خان صاحب، مسعود رانا خان صاحب۔ اچھا علی ایمان صاحب، تساں سرائیکی وسیب دے لوگوں کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ جی، میرا ہکو پیغام ہے سرائیکیاں واسطے، آپس چ پیار محبت اور تمام اختلافات ختم کر کے اور اس سرائیکی صوبہ دی جدوجہد واسطے کٹھے ہو جاݨ۔ ہر ڳل چھڈ ݙین، پہلوں اپݨا گھر سیو کرن، بعد چ پھر علیحدگیاں وی ہوندی رہن، چودھراہٹ وی چلدی رہے گی۔ لیکن جیندا گھر نہیں، جنا مرضی دلیر ہووے، او کوئی چودھری نہیں، اوہنوں کوئی نہیں پچھدا۔ پہلوں اپݨے گھر واسطے کٹھے ہووو، پھر جو مرضی کرو۔ ماشاءاللہ، بہت اچھا پیغام تساں ݙتا۔ اچھا علی ایمان صاحب، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ کل کرونا وائرس دی وجہ کر کے، لاک ڈاؤن the وجہ کر کے، ایں ٹائم فنکار سب توں زیادہ پریشان۔ ماشاءاللہ، تساں بہت اچھا گیت سݨوایا ہے اور بہت اچھی ڳالھ مہاڑ تساں کیتی ہے۔ تہاݙی آمد اتے میکوں ہک ݙوہڑا یاد آیا کہ تساں ملتان شریف تشریف گھن آئے وے کہ کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں۔ کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں۔ اوندے آوݨ کیتے راہ دے وچ پھل پتیاں کیر رکھائیاں۔ اونکوں بھکھ لڳدی جے کھاوݨ دی، اونکوں بھکھ لڳدی جے کھاوݨ دی، دل گردے پیش کرائیاں۔ او منگدا پاݨی پیوݨ لئی، میں جگر دا خون پلائیاں۔ تے کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندی ایں تعظیم کرائیاں۔ جی واہ واہ رضوان صاحب، کیا بات ہے۔ اچھا علی ایمان صاحب، سب توں پہلے اے ݙسو کہ ساݙے ناظرین کوں تساں کیا سݨویسو؟ جی، میں سرائیکی دے اپر ہک گیت بݨا رہیا، ترانہ جنوں کہندے۔ ساݙے اس ٹائم دی میری دعا وی ہے کہ ساݙا سرائیکی صوبہ بݨے، اور میری جدوجہد جی میں برابر دا شامل ہاں، ایہدے واسطے میں سرائیکی پٹی لئی ہک ترانہ بݨا رہیا، او میں شیئر کراں گا چند لائناں۔ اساں سرائیکی، ساݙی جان سرائیکی، اساں سرائیکی، میݙی جان سرائیکی، میرا صوبہ سوہݨا سرائیکی اے، ایہدے ناں توں جند قربان کراں، سوہݨی وسدی جھوک سرائیکی اے۔ اساں سرائیکی، اساں سرائیکی۔ اساں سرائیکی، میݙی جان وی سرائیکی توں قربان ہے۔ کیا بات ہے، بہت اعلیٰ، بہت عمدہ۔ اچھا علی ایمان صاحب، ساکوں پتہ لڳا کہ تہاݙا ہݨ ماشاءاللہ نواں کوئی قصیدہ وی مارکیٹ دے وچ آندا پئے، اور اوندے بارے تساں کیا آکھسو؟ جی، اے میری والدہ محترمہ، اللہ تعالیٰ انہاں نوں جنت چ جگہ عطا فرماوے، او مینوں اکثر اے کہندے سی کہ علی، جدوں توں شروع کریں گا تے ہک قصیدہ مولا دے ناں تے ضرور ہوݨا چاہیدا، تے میں انہاں دی خواہش نوں پورا کیتا ہے۔ علی والا نہ گھبراوے، میرا عنقریب قصیدہ مارکیٹ چ آ ڳیا ٹی پی گولڈ ولوں، اور ایہدے چ میرے نال بہت زیادہ تعاون رہیا ہے ساݙے ملتان دی، ساݙی اپݨی پٹی دا ناصر بھائی، ناصر انصاری، بہت زبردست انہاں نے کیمرہ ورک کیتا ہے۔ اور سید رضوان قلندری صاحب، انہاں دے بہت زیادہ ایڈوائساں جناب دیاں شامل نے اس قصیدے وچ میری رہنمائی وچ، تے میں شکریہ ادا کردا انہاں دوستاں دا۔ انہاں نال مل کے میں ہک اچھی چیز تہاݙے دیکھݨ لئی، تہاݙے سݨݨ لئی تیار کیتی ہے۔ ساݙے ناظرین کوں تھوڑا جیہا قصیدہ اگر سݨوا ݙیو، محسوس نہ کرو تاں۔ جی، اوہدی پہلی لائن ہے جی۔ علی والا نہ گھبراوے، وچ میدان دے گجدا اے، دشمن دین نبی دا ایہدے اڳے لڳ کے بھڄدا اے، جدوں نعرہ علی دا وڄدا اے، جدوں نعرہ علی دا وڄدا اے۔ ماشاءاللہ، جدوں نعرہ علی دا وڄدا ہے۔ اچھا علی ایمان صاحب، تہاݙا سب توں پہلا ڳاوݨا مارکیٹ دے وچ کیڑھا ہے؟ جی، میرا ٹی پی گولڈ ولوں گانا پہلا سی، نکی نکی ڳل اتوں ڈھولا رسدا ہے۔ اس توں بعد ساݙا ہک ڈیوٹ سانگ آیا، مہک ناز دا تے میرا، گانی سونے دی میں ڳل وچ پیساں، بڑی پذیرائی ملی۔ پھر میرا لمے دا ڈھولا ریلیز ہویا اور اس طرح چلو چلو۔ تہاݙا جیڑھا پہلا ڳاوݨا مارکیٹ دے وچ سرائیکی زبان دا ہے، میں چاہساں کہ سارے ناظرین کوں تھوڑا جیہا سݨویسو۔ او جی شاہد بھائی نے لکھیا سی۔ نکی نکی ڳل پچھے ڈھولا رسدا اے، ڈھولا رسدا اے، غیراں وانگ ڳلاں کرے دل دکھدا اے۔ زخم وی ݙیندا اے، زخم وی ݙیندا اے، حال پچھدا اے۔ نکی نکی ڳل پچھے ڈھولا رسدا اے، غیراں وانگ ڳلاں کرے دل رسدا اے۔ واہ واہ، کیا بات ہے۔ نکی نکی ڳل اتوں ڈھولا رسدا ہے۔ اچھا علی امان صاحب، جیویں کہ تساں ݙسیا کہ تہاݙے پسندیدہ گلوکار غالباً غلام علی خان صاحب یا مہدی حسن خان صاحب دا تساں ناں گھدا ہے، تے میں چاہساں کہ تہاݙے جیڑھے پسندیدہ گلوکار ہن، انہاں دی ہک انترا استھائی ساݙے ناظرین کوں ضرور سݨویسو۔ جی، بہت بڑا نام مہدی حسن خان صاحب، اور ادھر ساݙے ملتان دے وچ وی بڑے بڑے نام نے۔ حاجی منصور علی ملنگی، انہاں دا ہک گانا میں بہت پسند کردا ہاں، اور جنہیں وی اس گانے نوں دوبارہ ریٹیک کیتا، اللہ نے بڑی عزت دتی۔ انہاں دی میں چند لائناں شیئر کراں گا تہاݙے نال۔ کالا تل ماہی دا گورے مکھ تے سجدا اے، کالا تل ماہی دا گورے مکھ تے سجدا اے۔ سڄݨاں دے دل نوں، سڄݨاں دے دل نوں، سڄݨاں دے دل نوں ݙاڈھا پیارا لڳدا اے۔ کالا تل ماہی دا گورے مکھ تے سجدا اے۔ کالا تل ماہی دا گورے مکھ تے سجدا اے۔ کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے تیکوں چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ کیا بات ہے جی، حاجی منصور علی ملنگی صاحب دا بہت پیارا گیت تساں ساکوں سݨوایا۔ کیا بات ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا مطلب سب توں پہلا فیورٹ گانا جیکوں سݨݨ توں بعد تساں اے محسوس کیتا ہووے کہ کاش اے گلوکار میں ہوواں؟ جی، ساݙے پاکستان دے نامور ایسے گلوکار نے، مسعود رانا صاحب میں نام لواں گا انہاں دا۔ انہاں دا بہت پیارے پیارے سانگ آئے نے، جیندے چ اردو سانگ انہاں دا سی، میرا محبوب آ گیا، من میرا لہرا گیا، دل کی امنگیں ہوئی جواں، میرا محبوب۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔